آہدا، لالا کوئی اپݨی سٹوری سݨا ݙے۔ تاں میری جان دے ٹوٹیا، ہک رات میں ملتانوں واپسی آ رہیا ہامی۔ مغرب توں بعد the time ہووے، جمعے دا دن ہووے، اور خانیوال روڈ تے ہی پل رنگ دے اتے ہک پراݨے جیہے ماڈل دی مہران کار خراب ہوئی کھلوتی۔ دو بزرگ ہوون، پڳاں شڳاں انہاں ٻنھی ہوئیاں، بڑے دیسی جیہے ماحول دے۔ انہاں مینوں اشارہ کیتا، میں رکیا۔ مینوں آہدن، پتر یار، گڈی نہیں چلدی پئی تے یار، اس دا چیک کر چا، کے مسئلہ ہے؟ میں تھلے اتریا، بونٹ پٹیا، میں کہ شاید کوئی تار شار دا، کوئی کرنٹ دا مسئلہ ہے، لیکن کار دا مسئلہ میری سمجھ اچ نہ آیا۔ میں کہ بابا، پٹرول گڈی ہے، انہاں دی سانوں سمجھ کوئی نہیں لڳدی یار، تے تساں کسے مستری کول کم کرواؤ۔ مینوں آہدے، یار اساں پردیسی ہیں، کسے مستری نوں فون توں ہی کر ݙے۔ میں کہ بابا، ہݨ جمعے دا دن ہے، رات the time ہے، تے نالے مستریاں دے نمبر میرے کول کوئی نہیں، کار آلیاں دے۔ مینوں آہدے، چل اچھا، اس طرح کر یار، سانوں ٹو چن کر کے نا خانیوال تک لئی چل، ساݙے رشتہ دار ہن، چلو رات انہاں کول رکسیے، دنے کم کرا کے نکل چلسوں اپݨے علاقے نوں۔ تینوں پیسے ݙے ݙیساں، کتنے پیسے لیسیں؟ میں کہیا جی 500 روپے ݙے ݙیوے، تہانوں میں ٹو چن کر جانا۔ گڈی میں ٻنھ لئی، خانیوال لاہور موڑ میں پہنچ ڳیا۔ اس بندے 500 کڈھیا، مینوں جلے ݙیوݨ لڳے نا، تے میرے دل اچ آئی، میں کہیا یار لالا نہ لے 500 یار، انجے سمجھے کوئی نہیں ٹو چن کیتی۔ میں کہیا بابا، 500 لا کے صبح توں کار دا کم کرا لویں، میں پیسے تیرے کول نہیں لیندا۔ میں چلا ڳیا، بندہ خوش ہو ڳیا۔ کئی دن گزرے، شور کوٹ گھگ دے علاقے، درکھاݨہ موڑ، درکھاݨہ سٹیشن دے نال ہی شور کوٹ جنگل دے وچ میری گڈی the water body ٹٹ ڳئی۔ رات